ندو خودرا geldi bak خودرا bak geldi bak سهل رودبال سهل رودبال او طرف نیو اونو با ماشین قاله سوال کنن اونی ماشین قاله سوال کنن مشتبه بیا پایین بیارش پایین اونو تو آپارده بابا با ما هم میگیم باور نمیکنین میگیم بلند شین بکنیم برو بخواه بریم منگل میرم نه او ماشین که بار او ماشین رو نگاه سیل رودبال بیا پایین امو بیا پایین ماشینا آب برد سیل رودبال ماشینا آب برد ماشینی چی نوترو بگویر والله yattı. Vay bunu su yaparım ya. Maşına vay mısın haberini? Ne kadar çıkar talep var mı? Çıkar. Yani ya kaç tane beni koyduruyor ya? Oo. Ona bakar.